الزول مساء الخير مرة فلاون مرحبا يسون المغاربية زرارت المغاربية تن 4:30 4:40 سياقيا السريد سي فرنسا مرحبا يسون إتيكلت النظام الساقي غاد نمساي غا فاطاس نتمسالي يشدنا راه ونرا سيرتي دي ثمور الجزائر سيدي نفذوس وني ضران يا عشاقيا خامنا شرح سيدي محمد دي الجزائر ثمنا ثم كنت زرام الفيردي كان قالوا يغليد ذقيض ماضي عندها إتيكلت نظام مالوريزمون لي جوج الجزائر مازالت نسداوي ضارون بودي طفن ثمور 62 غار واسع حكمنا السنة سكواس الحبس كنا كا ذا الفاطل ميال المزيان سبان سن ميار فذن الناي نت مزيغ الناي اكسترهافن عكس خياعن وذور نسعي لاصل وكاين زعما كدنيا فين ضراني ضلي نادك خام نشرع سيدي محمد مي اسكواس فرق ناس 6 mois avec sursis et 6 mois prison ferme وين ديفاني ضلي الفيرديك انقروا نياض صغور لي جوج ذينيك سوها منو ذيني فايس حاسفو الجزائريه اما ذي الوقت ذي الجزائريين يديفون 22 فرار ستورون كنا ديلو في دلاسيرتي مازال يجوز الدوله عنايا وذا فوياكي اسير داسي امس فاطلي انا عرضا نسقردش ثلقيت كي وزاليس اماكن دعنا كي تد نمسلاي غاف لي مارش بوسيكيين المدن وست 38 ما كنتظرب يعني كي تخاسو مع ذاك فور ذلولو في لي ستوديو يديفون الساكينيه ذي مرة ثمورا الولايات نتمورث الجزائر هذا المسائل انا كي غاف قايد صلاح يسيناني زعما تيليفون لي جوز كوبو ضحات بلي كيثقرا هنا كنيسينا سوا طبقيه عشاكينيا هاد المسائل غاف لي 5 كونديدا يمرشحنا كي ديك الشمن تفرانين 12 مي الوساكي مازال كان الشهر غاف لي زيليكسيون كي تيشيوين غاف شقوف مزكون لا بياس تياتراليا ايضا 12 ديسمبر كنت نقيض النظام انا عرض ادن مسلاي في لاسنتي ينفقوا الحرمه اذا عرضيت مديت بوساكيس الفرح ذا مقرن ستار حفاظ كي بلاطو اسمها السايح حياتنا حمامه زول حمامه زول سليمان زول الطاهره زول في كذاك واحد يسمح سيسنا كايميرا تنمير تاع حمامه اما كستار حفا اسمها الطاهر سيسري زول الطاهر امس فليدين المغاربيه زول ذا مقرن في اللون ثان مارتي ما غدار نسقردش ودن فيك تكتيوينا فين يضارون السادي ثمورة الجزائر يعطيكم الصحة تنمير الطاهر يعطيك صحة أما كنت مدينة التليفون مسا فضيلة مسوسية نتاد وتمس نسميها مسوسية ناض مازال كذي الحبس يضلي كندنا الفيردي كان قالوا ذينيك فيكس حاسف والجزائريه مي ظل فاطمه مقرحان يقدر يضلي يتيك نظام لا جوستيس ني با انديبوندونت فضيله مسوسي مصلي الزول ومس الخير وتالي ميرت من قبل العرض لنا هاد سليمان زول مره في الاول تلميرت مسا فضيله مسوسي ما كان طرح بعض يعني سمس جمال بن يوب بن سافو غاطو الزول جمال زراب لك عشاكي تاع الزرم تصيد قد الشمي ضلي تجميل تنون تم قرحات الزول جمال مطر جمال بن يوب وتلمير من قبل العرض لنا زول سليمان زولي جو الحرمه يقولون ديال البلاطو زولي فضيله تنمر دعني كل يوم وين يخدم مكه تنمير ثنون قبل يعني انا واحد نوريك لي فيديو ياكيا الزويره اسمها فضيله مسوسيه الور يا عشاكينيا نزرع الفيرتيك يغيد ساعتين تنقورا اسكواسنا للحبس دونك يفضى 6 mois de sursis 6 mois de prison avec sursis et 6 mois de prison ferme alors مكيت ورا كميني الكليما ديال يقدا دي الشرع داخل البروغرام من شرع كاين سيدي محمد ما زمر او توصفوا نعطف ان بتي ديتاي عفايني ضرانا كيضلي نزرب بليك سميرات ناسي الجوج ميم سي سوف هذا السان كاز كذا رفدا ان ينتمازيغ يعني تجملتي السبق راح يكون مره يمحبس يكشمن سلفاطل الحبس نسير ذا زيري أول ما صوت فضيل. Le procès avait commencé à 9h du matin, donc ça a pris toute la journée. Les avocats, donc on était un peu confiants à Iran, le fait de les avoir programmés ex-situ. Donc on ne s'y attendait pas à ça. À partir de ils ont commencé à envoyer aux avocats les SMS le lundi 11 novembre. Donc on se disait en quelque sorte qu'ils voulaient liquider le dossier, le liquider, mais on ne savait pas encore. Soit le liquider avec des condamnations, un acquittement. Mais finalement, nous, vers 2h30 du matin, déjà avant de prononcer le verdict, on sentait qu'il y avait quelque chose qui n'allait pas. Donc, vers minuit,
pour délibérer. Il a pris presque 2 heures et demie. Mais je dis ça. D'un moment donné, il y avait les policiers qui ont encerclé le tribunal de Mohamed. Donc, les gens on se doutait un peu. Mais quand même, peut-être. Enfin, on a gardé espoir jusqu'à la dernière minute. Finalement, il faudra 2h30 du matin. Et les premières condamnations étaient à 1 année de prison ferme. C'est pas les 6 premiers. Donc finalement, par la suite, il a dit qu'il s'était trompé. Mais la première fois, il avait prononcé 1 année de prison ferme pour les 6 premiers. Il a fait le premier dossier, ceux du 21 juin. Donc par la suite, il n'a pas pu continuer le verdict parce qu'il y avait des crédits, hein, donc il a quitté carrément la salle. Donc, il n'a pas continué il n'a pas continué de prononcer les verdicts. ثنيت ولا فضيلة ثنيت تحس ما كنت لي حاجة دينا زبادي لي الصوني ديال التليفون صور وذي تفنتقاشوش الحكوم إلي جوج لا بريسيون في اللسون إوا كانت تسفغون الفيرديك يشفان واقي الفيرديك كم صفات ليو. Les juges, ils ont habillé la justice algérienne, elle n'est pas indépendante. C'est-à-dire c'est tout le monde qui le sait, les citoyens, les militants, les avocats, tout le monde, d'ailleurs même les avocats, les nantis. Le problème, c'est qu'Ivrlé, les juges, ils avaient une occasion de prouver au peuple qu'ils sont indépendants. Quoique, personnellement, j'en étais persuadée dès le début. D'ailleurs, merci même dans mon compte, sur ma page Facebook, merci que je ne suis pas solidaire avec les magistrats. Si les mêmes magistrats, les jeunes aiguilles mandat de dépôt pendant plus de 4 mois. C'est les mêmes. Donc je ne peux pas m'appliquer le jour où je vais être solidaire avec ces magistrats, une déclaration qu'ils ne vont pas organiser les élections officiellement. Ils vont l'emblème, finalement, ils vont nous avoir. Donc personnellement, je m'y attendais en quelque sorte. Ils avaient la chance, les magistrats, ils avaient une chance en or de prouver qu'ils étaient indépendants. Finalement, donc le gars il dit il faut y aller jusqu'au bout, ils sont allés jusqu'au bout. Donc على حسابي ما فضيلة لي جوج طبقن انسينا قايد صلاح يزغماتير il faut y aller jusqu'au bout. Ça c'est clair. Ils l'ont fait. C'était flagrant. Le fait de dire il faut y aller jusqu'au bout, c'est vrai, le juge il a pris toute la journée, 2h du matin jusqu'à 2h30 du matin. Il a pris tout le temps. À la fin, il pouvait dire, je n'ai pas compris, il y a des dossiers, il fallait dire carrément, voilà, mais si nous devons les affaires, il a pratiquement les dossiers, donc il a prononcé le verdict. Ils ont reçu des ordres, et une monnaie d'échange, donc les juges ont dit, c'est bon, on va le faire des missions, donc on récompense le gars, il y a eu la condamnation d'hier pour les jeunes là, et c'est là aussi le même tribunal qui dit Mohamed, il a condamné les jeunes à 1 année de prison, donc 6 mois ferme, 6 mois sursis, c'est le même tribunal, il a condamné 6 autres détenus non blêmes à 6 mois de sursis. Donc, le même tribunal, il 1 année, c'est 6 mois, on comprend vraiment rien. قوين يعني ليتا دمورا بتمام سميرة نضرب لك سميرة ترى مسترا كني الناس مام سي صراحة هذا الساكين كذا رفضنا ينتمازيغت يعني تقيم تقوم زروية ولا كي غاستنى بلا شك ان شاء الله تفون دوالك بخير وعلى خير تواشوا نسين الور ليتا دمورا سميرة امكي السوالاد بيسك تمضي داخلين تحضروا مزمرات لي تاينس. Jamal Ben Youbidnar, donc il était présent au moment où Samira, il peut revenir sur ça. Mais juste avant le verdict, on était avec elle, je trouve, donc, Dina, à un certain moment, elle nous a dit, Billy, on va être condamné aujourd'hui. Elle savait, au fond d'elle, elle savait. Qu'est-ce que tu racontes? C'est pas la condamnation. C'est le fait que les jeunes ne pourront pas brandir le drapeau. Le wadi qui fait mal. Dites-moi aussi que je me vais dans la police. C'est ça qui, c'est pas la condamnation. Ils pouvaient les condamner à 1 année, à 2 ans de prison ferme.
la présente a dit que mais le fait ils n'auront pas le droit de brandir le drapeau. C'est ça qui fait le plus mal de la période. داين فاش حيش فهم دار قمي ديال فضيله مولو شويه فات السياق الراي المتر جمال بن يوب كشي داني كطلع ديت محدثنا لا ديفونس نيل مزيناكي اكن دنا فضيله اضلي هذا تاكونيت سوازاليس الي جوج يوكاد فكنن باللي كاتني ريدي سبوكدود دي ضحات بلي كي ثقال ثما شاوس تقفل زمان متر جمال بليك لي جوج كي زون تراي لو بوبل والفيردي كي قال لي فينالمون ان بروسي نو ايكيتابل مازال دينا كي جمال شيك حضر دينا بيسك في لا ديفونس مازال ديني يعني تفاصيل غاف مسالت قال لي متر بنيوب سنميرس سيمان سنميرس فضيله من يولني دنا دونك ديال في اسمي في اسم سميره qui est une grande militante une militante de conviction c'est une étude soit اسمين تدوين جمال يجزم وسيول دونك سلامة ما لا غيجي سعاودن الور مساء حيت نحمى ما كنسلا فضيله مسوسيه دونك اللي شتو لوكازيون هاث اللي جوج وكني اتبروفين باللي خمن الخدمه نسن فينالمون تليفون يصونيد اوب ما امكي تفهم يعني امكي يقول قدا البروسي ليزيتاسيون تخميمن يعني تيك النظام اللي جوج كي مازال تنسداو يفسن ودافويا كاع سرداسي Oui, d'abord, Samira, bon courage. Tarchiche, c'est Etfondit Nasrithis. Donc, aujourd'hui, c'est par rapport à ça que je porte le drapeau Amazir. Parce qu'au Guitan Nasrithna, on peut pas le changer. Et courage à tous les parents des détenus. Les avocats, les juges, on assiste à du cinéma quoi. اد فون مع الغاشي اد وغار ناس كوندانين اد تاوين الحبوس لا جوستيس ثلاث وغار elle n'a pas de sens. سمحي لي كنسمع وي غايدينا جمال جمال الو جمال وي وي صلي دكا يجمو كمل ولكن كاين يعني يضل البروسي قال لي نعم كانت المشكله نرد بارابور سميره quand je parle de Samira je parle sur l'ensemble des détenus et les otages إجلالات ديال الحبوس ودابوغيا أم تباطلي نرد سميره اسمي دوينا سمزوار devant le juge d'instruction je me souviens parce que j'étais présent سمي إلا كيني غيتضرب كيتمطوس هو كان يتصرحط ويتأنس كاع في الحبس considère-moi ou كذلك قرطنا الحبس يرى أكل منا c'est-à-dire de voir les militants de la cause juste mais il a يطران يظليا البروسينير أجيني أول ثلاث الحوايج إمي كوماسين لو بروسي d'ailleurs قبل البروسي pour nous les avocats le fait qu'ils ont programmé un nombre aussi important d'encouragements أنيدا لان تيسقارن 42 42 ديال الدين ديوس لوديونس ناس دونك يا اسبوار نومن ندهت امنوغ يجنو جوفا دايرين يصوت pour libérer cette justice. Donc, Anida, on s'avoue, il y a un qui a commencé le procès. J'ai vu le magistrat qui a respecté la défense, il a respecté les otages, les détenus, il les a respectés. C'est là où il y a l'audience. شكرا الناند لو جوج اقيم كالم دونك يقضي نيرد نويغ قران وقت فريمون اني نحضر دي بروسي فريمون ايكيتابل مي يصافير علميا سي تيسقرن ساعتين من الصباح ساعتين ونص اني ils ont rendu la décision c'est une décision
inattendu, parce que le juge, d'ailleurs, le principe le code pénal, c'est la légalité. La légalité, il n'y a aucun texte de loi qui condamne un Dani Wakenadir Fidron Blem Amazir. Mais le pouvoir en place, c'est un pouvoir. L'identité idéalienne, le magistrat. Même les couleurs, ils داخل l'emblème amazir. Nous ici de l'emblème amazir, nous ici داخل وخامن تخدمت الناس أتايا l'emblème amazir. Donc les chiffres من المزينين يوكل السير le procureur de la République auprès du tribunal, il a requis 2 ans de prison ferme, mais il n'a pas plaidé parce que le médecin il a bien les chiffres من يوكل هذه الطلب في اسمه وجود الدائرة هذه condamnés. على كل حال نكوني on est des gens le canon. Nous connaissons des gens qui respectent même les décisions, des décisions malgré que on se parce que on تبقى القانون parce que الساين يخدم لنا مزيانية ويخدم لنا الحاجة أنيزا avec le juge il va appliquer l'article 79. وتمشي إذا كان يتولين في les années l'article 79 هيدير ديون القانون يدخل en 1966 اسميك لهم خبر وحيد ومن بعد ils l'ont modifié en 2006 c'est par rapport à le Rebraf وسا داوين ثرونا داوين إذا كي يفران هذيك ولا واش le 22 février فرندي وكينا داوين ils vont libérer le peuple algérien داوين l'indépendance de الجزائر انسيو un état de droit والسيوط يوكل et on va les condamner à une peine de 6 mois ferme 6 mois sursis وين دويلي يعداني طليان الساعه le même tribunal, il les a condamnés à 6 mois de prison ferme. Or que, avec les mêmes chefs d'inculpation, c'est vraiment bien qu'on voit Alger, parce qu'il a des Mexicains, l'interdiction, il voit qu'il y a le l'emblème amazir depuis le 19 juin. Est-ce que Maître Benioub Semhaïa, le vice-ministre. Est-ce que c'est une provocation d'une région? ماذاك في الجزائر كان في الجي كان فغاد بروفوكي une région à la veille soi-disant d'une élection la mascarade داكي c'est une provocation خاطر وكيا بوينتين ديال الباطل الحبس ماشي كاي تصلح الزغماتي il faut y aller jusqu'au bout يضلي لي جوج طبقنا ندينا كاي تصلح باسكو اسمي خمر لاكريف نيز حبس لاكريف بولنا المرغوف نسنا رانا ناس نكسور ديين واليوم طبقني قانون طبقني يضلي الباطل شو طبقني يضلي Maître Benioub. Oui. Donc, non, par rapport à ça, je vais ça, il faut aller jusqu'au bout. Le vice-ministre de la Défense au ministre de la Justice, qui garde les sceaux. تموت الجزائر الناس روحت jusqu'au fond au bout الناس يعني وخيرها سيتي بارابور على الجراد دي ماجسترا يعني لكن لا جراد دونك ولا يزران اين يزران جسم الناس كان اين ترانزدخ وخمس خدمت نوهران ضغطار دونك نكونين نوا يعني نصوت ان اذا ce pouvoir judiciaire dans le juge algérien زين ان اذا يسلدي وجود الجزائري يسلدي وجود الجزائري يطلب de ces magistrats que d'appliquer les lois de la République. Mais malheureusement, ce qui s'est passé est que Zayn Rajara, Zayn Qblana, Zayn Soussoumara, parce que nous on est déterminés. Un état de droit. On va arracher ce pouvoir
judiciaire de l'appareil أن تسقر ويد السائد ديال ترونا على حبوس ويد يستخدم السينير la justice pour frapper les libertés pour toucher un petit peu au droit des individus tout ça c'est notre devoir de le faire إذا أنا واحد ذا هي مصباح لي الماء نويد إزرفان سميرة إزرفان بلال باشا إزرفان بورقعة إزرفان بومالا tous les militants des causes justes نكوني أني اللي أقراضي ثمان سنين قمية ذي متر جمال بنيوب ثلميرت مسيح يحيط نحمامك زعما ما ورساكي كمل يعني كوين يعني يديتنو ياكي نعرف لي ديتونو ياكي فرانشمون ولاش خدمن du cadre politique خدمن on va dire il n'y a pas une loi parce qu'ils n'ont pas commis de crime pour un emblème après ça tourne dès la justice et dès que place gosse 6 mois de sursis et 6 mois de ferme quand même الباطل امس باطلي الباطله فرحان الباطلي سارق même امسلاي mais on doit avoir du courage il faut que نكمل نزراني اذا نتنوغ نزراني اذا نتواغ الشعب الجزائر يتواغ دي لا جوستيس لا جوستيس لا كولون فيرتيبرال من الدوله تندقفوسهم صفاطري دونك القضاة تاكي لي جوج كي غاسمي دفغن فكان شطا حاكنين on va dire l'espoir et très vite وغنرمي الخدايم نسن وغنرمي التليفون نسن donc on voit les jeunes qui arrêtés et condamnés à 6 mois ferme, 6 mois avec sursis, c'est injuste. C'est injuste. Donc le combat doit continuer. Il a qu'à كمل. أمنو غاكينينا غير قد يكمل السلويث لهنا jusqu'à ce que le peuple aura une justice indépendante. ماشي les juges de libérer la justice, c'est pas vrai. C'est le peuple qui va libérer. Il va libérer la justice en commençant déjà à mettre à plat la Constitution. Parce que le chapitre 3 de la Constitution qui gère le pouvoir judiciaire, les articles il fait le pouvoir plus de prérogatives et le président et رئيس المجلس القضائي et وزير القضاء donc القضاة ils appliquent voilà donc téléphone akni et je profite aussi de dire on a assisté à un pouvoir exécutif qui a franchement frappé fort dans la dignité du cadre du pouvoir judiciaire. Une femme juge giflée, moi je trouve ça c'est insupportable et je ne vois pas assez de condamnation de l'acte. C'est vraiment insupportable. Même si c'est l'appareil judiciaire, c'est honteux. C'est qu'on est en train, soit on est dans un état sans loi. Donc, du moment la justice qui normalement devrait défendre le peuple doit être avec le peuple. C'est le contraire. Là c'est le contraire. طيب سيدي alors كندنا جمالك وفضيله دونك يظل لي جوج صراحه انت هوني تسوى زاليس هو عندما التليفون ثنيا در يصوني التليفون حكم ناس نس الباطي الى جونيسكيا سميرا مسوسيا يسينان يعني دي قيم مزروين استنى ميم سي السفاضي سين كاس كذا فضاني تمازيغ ثنين تمازيغ ذاك ذنين تنصليت تفريق توقفا تيكا وكذيكس يونوري زماد كارياسيس والظلام وقن كارياسيس مشيت لا جوستيس كينيا لي جوج كوال تاع العوايد نسندي انا كيت فوق لا غريف نسن طبقني باطي الو ان بتي كومونتير ناريك شويني ثين دي قبلا لي جوج تضصى داير تقوفيتني تضصى خاطر اين تخدم قدر دي ميلي داني اين لو بوبل لي بربر باسكو قدر اكو اذا نقموتنا فكاي الجزائر تقدر اكو اذا نقنوغن ايوا كنا تقيم الجزائر ايوا الراويس تقوفيتني تستضصى وثنايا سم باللي غاسكونوي ذا فوس الباطل غاسكونوي ذا فوس كاثن الحق نكيني وقبل غير لا ديسيزيون كينون ماشي
تيمن غير وتينغير ماشي توكرضيك وكرا ماشي ذاين نديري خدمه ماشي ضطر يبغي غاز داوي غير تمورتي وما كيتخدم كونوي ولكن كينيا اين خدمه ذاين يقلق هذه خدم يا لاز دايري عندما الا ذي تمورت وذاين يجي قد خمن لي زافوكا غادي كشمن كيف راح غا مدينا ومثلا باللي كشمن سل درابو بربع ايزوري دو لي سون لي زافوكا ميان لي زافوكا يروح لنا لكن الديفوندين ويغينيا يبين ديال الفاتلر داخل الحبس اوري دو غامني انا درابو يسم بربع والدرابو بربر ترونسوند مازال الدنيا خاطر الناتي دو مازال هيدنيني باللي ترونسوند هنا لي زومبلام ناسيونو تو سامبلومون باسكو الدرابو تمزغا والدرابو تمزغا يتوشي الماروك يتوشي لا موريتاني يتوشي لا ليبي يتوشي لا تونيزي دونك ونصح رايس خاطر ماشي اللي يكتبين بغا نسيدب ذو الصح تاكيد لا رياليتي تمورثنيا يون ويزمير لا اتيكس يون يزمير على تيفاسيون يون يزمير على اغير الفيرا خطر الطاسيكسيان لي رومان لي بيزونتان شحال القرون يقيم دي تمورتنا باش كنا غمحون وغمحينا لا خاطر نكون سي ان بوبل ديني اكتريزيستين ونتشجع لا انا افرانيا غير محو دي تمورتنا معنى لي جوج لي جوج اسكواس للحبس سوا قورنا فيك سورسي سوا قورن بريزون فيرمو كذي بطل راشيكي وروكير نيريا راشيكي ماشي ديما كرادون كونترير رفدنا النين تمازيغ كان دار راين سن تواضع سي اون بروفوكاسيون بوتيتر بور اون ريجيون كي نسمع غاسي يض نقض لي يض نلفطل يض امسفطليين ضيض امسفطليين خاطر 22 لجان على باز 41 عندنا كل 21 يظن اما 18 نوفمبر 22 ساعات نضقط 6 ساعات الصباح كم دوكا 21 اش حيدير كم هذا عندنا 18 نوفمبر بلا نسقسي المتر هذه اكزاكتومون دونك 22 اللي قاعدين الصباح كي على با ايضا اللي ضقيت 22 يحكي من 6 شهور للحبس فيرم اي 6 شهور يفرق محسوب اون سورسي دونك سنه الدروخ من شمات نتاع السن لي جانا كي نمي قد فن دي سوليسيون ما عرف كان ياخذ ما هذه ناس هنا يعرف انت مورثات تسفدنا في دار الناس رنتنا الحبوس اخطر نو نسينا راه هذا عاون لي جانا الخمنينات دونك نو نسينا راه ثمورث تمورث نسن جيرانتي داخل لا كازان اخطر ثوريا قنفدينا ميم لو لونغاج افون لا جوستيس يحس تليفون ثورا لا جوستيس يحس سيفقاين ستادير كان سابقيس c'est-à-dire avec des coups فما ثورة لي جوج et c'est ça ce qui est grave خاطر ما راه توثض ما راه تحقرض ذخي بخام تخدمت اكافسن اي بورتون كشتيني زمرض تديفوندي ضيماني يا ما ديفوندي ضاريماني دونك الساكينيا فغي غادينا باللي بون اساكي ظلي ضكيض ياكل وسع لي جوج اون فاليدي اون شوز تري تري غراف خاطر اش كتب قنيش نقايد الفو يالي جوسكو بو بيان سور ماشي كنطبقن خاطر فاضيلات نت اول شويه ليك هي كومام ليزيتاسيون هنا تعوم ليزيتاسيون دونك تراجون مع هذه السون تليفون وين في كاسكا وين في كاسكا يعني ويا لا كاس دي بارني روح ستادير ماشي كان خاطر فغند سميت فغند كنا ناد باللي شوف غايا كينسن كنا نتسمنا ونتسمنا الراو نتسمنا الراو لي سيستيم باسكو وكينيا زمرن امر سني عجيب امر اللي انسان شطح تي الركزه ويا مع ما كاين يقارنا ناس اركزون نساني فورا اور تدي في خريف خاطر وكينيا وسانا راني في تمورت نسن مرزرم باللي 95 دي 100 كزدارين تزدارين دي برا راه قارن باللي لا جوستيس التليفون خاطي ولوثني تواوثن تعدن في اللسن كسن السر في اللسن دونك وجان كومام جانا خاطر كل شيء حنقري فاس ننسن زمرنا ظنوا لي لي زيليكسيون زمرنا ذا وين الحبس قايد صالح كيك تو عند فريت ذا تاع زراين زمرن اين تشوف غنا كم حبس لي حبس زمر لي جوج يسيدف وين راهو دينين وزمرنا لا زمرن ميتسقوذن خاطر تستخنا ناس يخدم خاطر تسكين دي لي كري فرن او كلي كريم مني او يخمن يمدو كاين سني قلا ناس كي يحكم خاطر تبوني لينك باللي زرا غندا
مثلا يدير منك يتواكرن وتساوينا راه يداول الحبس قايد صلاح ثاني يبغى يفرق ثمورت ستادير يبغى يحقر رينات يعيب هذا لوركو واش نشوخ من ويتساك لي انستركسيون على جوستيس يعمر الساوينا يداونا لا جوستيس دونك ذا كيفان باللي لا جوستيس هي ماشي اللي حاجيك تواخذها من داخل بخام تخدم اللي حاجيك تواخذها من داخل لي كازان داخل لي كونكلاب اي لي ديسيزيون ياكيني يتصرف داخل لي كونكلاب لي جوج كي تابليكين تت على لتر سا سي تري تري غرا ماشي خاطر نكون قارد ماشي لو بلو فور دو مومون راه يخدم لي لوا نكون نبغى بينات انجستيس انديبوندونت راه تابليكين لي لوا يقيم الناتر والسمح سيسي لا et la pression la rue, et la pression les juges généraux, et la pression, quel que soit, nous sommes la décision. Ils vont appliquer à la lettre la loi. Mais la loi, où existe la loi externe, le حبس الجزن وين راه يخمن وين راه يديروني الدرابو كيل كسوا الدرابو بربر الدرابو لي كومينيست الدرابو لي سوسياليست الدرابو وياش القانون دي قارن ولاش القانون دي قارن باللي وتسامر الدروه الدويم الدرابو شوف لو تويثنون نغلي سنديك انا دونك كيف هكا سي بروفوكاسيون بور اون ريجيون يقنهضر تيرا نو يبغى يبغى يسمن تكتي مسكيوث من جهه نتمورت باسكو داكي يبان ديستيني كوا نوثني بغان يوثي حاجه بغانا دفقن باللي ولاش تو غالي نرد فير اي دايور سي الميساج كي فولي باسي انا تسمي سينا الناس باللي يفو يالي جوسكو بو ولاش تو غالي نرد فير راه ما قين دي حير اخاطر نكيني اسمي دني باللي لي جوج كينيا وثن تمن ثالا ناض باللي سي اون كيستيون دو رابور دو فورس مساله رابور دو فورس قيمنا القاعه ايفون ساسوسيا نو سدرها tout simplement parce que l'histoire de l'Espagne. Les chrétiens étaient avec Franco. Franco et le peuple était déterminé jusqu'au bout. Les chrétiens se sont mis avec le peuple. Un autre exemple. Le parti chrétien démocratique, la droite du Chili, ils étaient l'un de Pinochet, ذا حقار ذا يتسكش عم قايد صلاح مي اسمي زران لي كريتيان ديمقراط داير لي كريتيان ديمقراط فهم سيماويه باسكو اسمي زران باللي يون اينث الون دي توحي يبوين الحكم ديمقراطيكمون نغانت من غير ستادير بينوتشي نغات يكسي ماشي كان يكسي يحكم ينغات دونك جفدن ديما ننسن اي اونسويت لا دروات اسمي زران باللي le peuple est déterminé ديرنا كي تسدد le peuple ماشي دان خاطر بغانا دونا باسكو لا رابور دو فورس يقلعبن يقرانا ناس يفورسين انا تقدشن اذا بغا مسفاطليا اذا بغيني مسفاطليا دي الدنيا باش دون لو بوبل دونك لو بوبل بلوس انا ثادي قم ديتيرميني بلوس هذه انا ثادي غاردي لا رابور دو فورس كينيا فافورابل بلوس انا تروحوا نغورنا يقدشن لي زيسكلاف على البوفوار. اسنا روالي فضيله مسوسي فضيله فضيله وي لك لا ثورة لكن ولا لي جوج يلا كنت يعني صروح انت ونيت سوا زاليس فينا الموسع عنا ريمان ثورة كون ويا سوا شولينا كيا بو ديك يبونا الحبس الفاطن ذا شو تبريباري ما تخدم لي بروشان زاكسيون وين فيزافي يعني انا تاكيا ديف كاكيا الفيردي كاكيا دانا كيت يا هل ترى زريغارا تمشاورون بايغراون باسكو سامي اون اسوسياسيون مغليط غارا لي ديتونيو ذا شو لي بروشان زاكسيون ايوا كنيا هاث تارم ثلاث الفاط لا غينيا بيان ايفيدامون باسيفيك يخدم لي جوج يتموت للجزائر لي ماجسترا كاع يقوالن يحون التليفون مالوروزمون. Il y aura normalement une réunion des parents des détenus avec le collectif national pour la libération des détenus CNLD. On verra les décisions. De toute façon, ils seront pris lors de cette réunion. Mais pour l'instant, normalement, il y a eu cassation des avocats. Je ne suis pas sûre. S'il y a un avocat, il va des berbères TV, donc il avait parlé de ça. On n'a pas encore les détails. Mais probablement, même s'il y aura cassation, donc ça va prendre, c'est une procédure qui va prendre minimum 45 jours. Mais c'est pratiquement 45 jours. Donc les 6 mois, c'est à dire les 6 mois. Donc je ne vois pas vraiment
à part que nous connaissons en tant que famille. C'est vrai que dans toute révolution, il y a un prix à payer. Mais l'emprisonnement, les enfants, c'est un prix pour cette révolution. On est prêt on l'accepte. Donc le combat doit continuer, surtout du pacifisme, parce que c'est vrai, le but c'est clair. Par exemple, où ils ont jugé des gendarmes porteurs de l'emblème amazigh pour la même accusation et le même article, l'article 79 qui est l'atteinte à l'unité nationale, ils ont été acquittés et le drapeau, même le drapeau. Donc c'est une manière parce qu'à un mois pratiquement des élections, au fond d'eux, les élections tilinera, donc ils veulent à tout prix avoir une occasion, soit pour Bachar Soufran l'armée, au fond les élections au tilinera. Donc peut-être ils veulent aussi la Kabylie. C'est pour ça que je tiens à dire qu'on doit être prudent, qu'on doit rester calme, qu'on doit rester. La révolution silmiya, elle doit continuer sur ça, mais on doit, personnellement, je pense que les mardis, les vendredis ne suffisent plus. Il faut passer à autre chose. ميزا بار عندنا الدول سوازاليس ميزا بار ماردي فوندرودي يخص شو كلا كنتساويلات نيضنيك زمان لي رابور دو فورس تقلبنا وغالون فافور دو بوبل ايوا كنا هذا البوفوار هكا وغالي غادفير كنت سوالات كيما على حسابي Des marches quotidiennes, il faut des sit-ins, il faut y aller, il faut trouver d'autres moyens. Parce que le 12 décembre, ça a une présidence avec 1% de participation, ça a le président. Donc, on doit faire annuler les élections avant le 12. C'est pas boycotter les élections. Mais le 12, le 11, c'est le rejeter les élections. Il faut carrément les rejeter et les faire annuler. On a annulé les élections du 18 avril, on a annulé les élections du 4 juillet, donc on doit annuler les élections du 12 décembre. دونك الا اكاد الا تساوي النظام يعني الدول عندها نظام فون دابا قاعد يحكم عندنا في سوفانتني دي الشلفي فون ديجا ديال الجزائر وين تسوفان وقيت فانا قاعد الحبس الجزائر هذا حسابي ما كنت سي بور ميتر لا بريسيون سور اون ريجيون في الضرب سيكي لا كابيليا دونك الفو اتر فيجيلون ويكون كتمارا ذوك كورار نسن ديال اللاعب نسن. C'est clair, parce que la Kabylie c'est sacré. L'emblème berbère, c'est sacré. Donc ils essayent de toucher de nous toucher c'est pas le point faible, non, mais quand même de nous toucher l'amour propre, non. Donc ça veut dire de la plaidoirie parce que Samira Irlé, elle a plaidé, elle n'a pas fait une déclaration, elle a carrément plaidé. Donc elle a refusé tout d'abord de justifier son acte. Je ne suis pas là pour me justifier car des hommes et des femmes se sont sacrifiés pour ces mesures et ce n'est pas au chef d'état-major. Donc elle s'est adressée directement aussi à Gaïd Saleh. Mais c'est pas au chef d'état-major de l'armée qui n'est pas le législateur. C'est pas à lui de nous dire, de nous interdire de manifester avec le drapeau berbère. Ce n'est pas à lui de le faire. Mais si vous doutez de mon patriotisme, alors vous doutez des 60 000 électeurs qui ont voté pour moi, parce qu'elle est élue à l'appui de Tizi Ouzou. Mais vous doutez aussi du patriotisme des millions d'Algériens qui sortent chaque semaine pour demander notre libération, la libération des otages. Donc même les détenus, enfin les otages, ils sont conscients, ils étaient souriants pendant tout le procès. C'est le juge avec le procureur. Et je suis c'est que le juge Dakveili et le procureur Vachaoui. Donc ils ont bien choisi les personnes qui شو غادي تشوازينا فضيله شو غادي الجوج هذا قبايلي بروكورور ذا شاوي je ne peux pas dire Aïrar, mais une affaire le juge le procureur Vachaoui, c'est en quelque sorte qui sont en train d'exécuter les ordres. C'est comme ça que j'ai compris.
الور تعطيها افلام يمكن توالتك لافينير يمكن توالتك كميني لافينير لا ريفولوسيون هي فضيله كيف 22 فورار لي زيليكسيون كتنظم مازال كان الشهر الساكي 12 نوفمبر مازال الشهر اكزاكتومون ديلي توت سي لينتيرا يمكن توالتك لافينير الحراك كاين عند التكرا ولا هي سومثا فضيله. Personnellement, je reste confiante. On doit rester soudés. On doit continuer jusqu'au bout. Il faut y aller jusqu'au bout, mais on va continuer jusqu'au bout. Et on va gagner. Donc, c'est pour ça on doit rester vigilant, on doit rester soudés. Mais là, chaque révolution, un prix à payer. Mais il a l'emprisonnement, les jeunes, c'est un prix, on l'accepte pour l'Algérie. تنمير ثيم فضيله مسوسي يعطيكم الصحه تنقر تنمير تنقر حد فضيله مسوسي لو تمس سميره مسوسي قلنا كذا الحفس يكتف وذا امس باطلي تنمير ثيم تنقر حد فضيله يعطيكم الصحه ان شاء الله سميره ويجي توصلنا كسفاطن التفون وغالنا غاتواشو اللي نسن ميطر جمال بن يوب الور يعني كنتنا فضيله الجوج دا قبايي بروكورور ذا شاوي اختار تنيد هذا فوالا ديني بليك الميساج فوالا ذا راهو تموت نون يحكمنا كاكيا يمكن فوالا تاكش لافونير لا جوستيس تموت الجزائر دي السوايع ثاندا مازال لي جوج مالوروزمون يطبق الاوامر الامراض بويت يحكمن. C'est vrai qu'il y a un content de jeu dans le système, de dire que le magistrat, le président de l'audience Nidar-Veiller, le procureur Gachawir, donc il ne faut pas oublier, jamais, ça m'a entendu l'un des responsables de Gachawir, on est les premiers qui les avoir dénoncés, attention, il ne faut pas oublier. الكلمه قبيله راه اسمي ويحيى خبيلي قال لهم قبيله راه باسكو وبالسفاره اللي قالت لنا كيف السفاره اسمي قال بوكو دارت ريسبونسابل السفاره قبيله راه لنا السايين اي فاش نتنا تموت الجزائر نتنا يوكلنا سيدي اللي تموت الجزائر يوكل لي لو ريسبي الاخوان اللي تموت لنا مالغري كو لو بوفوار il a tout fait pour provoquer la Kabylie. Il a essayé avec donc la même mesure, on va y les églises, c'est comme même les chrétiens, donc il a essayé de jouer la division à l'égard أذكر القبائل باش تم مثلا أثنين فوالا أثر القبائل كان ديوا كنهضر كون تمر ديال القبائل أثنين استخدموا لابد في 1962 راه مازال سي لي ميم براتيك. شويه كانت ديني concernant la décision rendue hier par le tribunal émir Sidi Mohamed تبين ديوت الحاجه les valeureux militantes et militants d'une Algérie meilleure sont des otages par une justice qui continue à violer les codes et toutes les lois de la République. C'était pas une justice indépendante. Elle est indépendante ou seule. Là, le ministre de la Défense, ni le président de la République, ni le ministre de la Défense. Mais malheureusement, السجير اختار النظام فرض ولا الشراء الارتيكل de loi يمنع الجزائريين يوكل ادرس لون بلانيه امازيغ بلا مازيغ في ليدونتيتي وزميلا لي ونسا avec النار وزميلا لي ونسا avec تيمتنا وزميلا لي ونسا avec اذا النار المثيل من عاودين سواء مازيغ ثانيه تشمير غازل وقبلنا غرعفوس كنا موتني مدانا 10 ديك السويته بركانت 127 غمغراس يقغلين يمكن تبدا التمازيغ هادشي اللي من دوله تموت الجزائر دونك الساعه ديال
كان اكيد ويدير de responsabilité mais parce que اغبليس امزوالو تنظم يوكل هذه القيم للسيستم اون بلاس دايور ازر كان السير يمدن يجي يبدل السراني ايامي لي زيليكسيون بريزيدونسيال سي لي ميم جوستومون متر بنيو بنشم ديريكت هاد النقطه كي لي زيليكسيون ماشي واحد خاطر مازال الوغ خمسه اللي كون دي البوفوار على حساب فيك جمال وكش تزريض هنا لا سيتياسيون بوليتيك قلنا اسك لي زيليكسيون 12 مي الوساكي مازال كان شهر اسك ديلين تنا خاطئ اكن توال فيو لا سيتياسيون توال سوالي كي غيتولي هذه الزرع ولا كي يتوالم يالات الجزائريين كيف هذه sont rejetés par la population. الجزائريين الجزائريين يتكدوات ينادوا الكبير في فلانيين اونت القبيله اورت الروسا. d'ailleurs دام زوالوس نقرض le pouvoir en place il a violé la constitution de الجزائر والثمن غادي من دوله الجزائر والدفع ce pouvoir indépendant de gestion des élections. C'est un pouvoir signé anticonstitutionnel. Même pour la Constitution, ils n'ont pas le droit de l'écrire. Et ça doit. Mais voilà comment ils ont validé, mais dans un temps record, ils ont validé la liste des 5 candidats. On a vu le Conseil constitutionnel, c'est la même chose, il va rejeter tous les recours, il va laisser que les candidats choisis par le système, les anciens églingent le système, oui, ils le système, donc essayer à devenir. Bien sûr, يخدم كلش يوكل أدقيق. أنا les candidats, أنا ولا شيء جديد le système, le Bouteflika, le système, le SLM, le parti unique, et ils veulent aller dans la continuité, or que le peuple algérien a algérien. Est-ce que زمرت هذا غليت بنيوب؟ est-ce que زمرت هذا غليت avant le 12 هذا غليت كان غليت le 4 juillet نعطي كنتاكي البوفوار صايي هذه شوازي تبونا ميهوبينا بنفليس ايوا كديري فوالا ثاني الشعب يفوتي يحوج 1% انا 0.0 وكاين فوالا فوزافي لو بريزيدون داين في الدستفرز اسكو زمان غريت افون 12 اكن غريت ياكني افون 4 جويي روح هذوك هذوك اليوفا في تعدي avec 1% 2% غادي تعدي ليسونسيال انا عندي نير يوكل اديقي من الساعه اديقي ودي كاردي السيستم ديالك وكملت اقرار ولا الحاله انتعاش السيديه سواء au niveau des institutions là au niveau des pouvoirs انتعا ونسالني ني لي pouvoirs judiciaires ني لي pouvoirs exécutifs ني لي pouvoirs législatifs نقرا انا كويس مي السيم شي امنا غيوت الحاجه ولاش الجوز دي تونس اللي فران غادي يخدم تاكرا ولا غادي يخدم ان ريفوليسيون يخدم ازكل فرق ما الا نخدم ازكل سوا غير كيدي تزول بزاف دونك يمكنني مونيستير تيستارن افيرمي ولا القران اذا اجوز الدائره il va tout faire يوكل اي كلام ولا معينين اي يتركوا اكيد غير كوشمار دونك التلاره اكل الفلانيين نغد يبغى يخدم اسمين يبغى عليك غادي يروح دار السانكيام موندا اسمين يبغى يبغى برولونجي كذلك دونك تو سا واحد التلاره دونك اجل الجزائريين دايره يخدم يوكل ادبويين السلطه البريد اسقسينو ان كيلومتر بنيوب السكي زاب لك اك جات تعرفوا تعيض نتخمك يا شكي يعني تجميتي وانت مقول حد الوغ السكي لي ستوديون فوند 38 يعوم الغاشي عطاسي ديفرنسياسيون ماذاك فور اك جات نظام تيمو ان المذن يقولون يعني يكونوا الدورام قرحان غاف دي تقراولاكي ثبحنت متر بنيوب على كل حال السيد من ولين تشري ويش 38 نظام المذن دين المذن فغند لكل فأمار زيت مرتنا نولا في الساقير فغند الجزائر ثمنا فغند الزبايل فغند مام الصحراء فغند الجلواس الغرب تمور لذا الساغن ولا مام اي لان العالي Louise a passé les rassemblements devant les cours de justice pour dénoncer encore une fois la punition de la justice, encore la justice indépendante. Donc, c'est les mêmes slogans politiques. Il y a le rejet des élections. ولاش كيترانين
وحين ذويير بالعصابه مازال نقارض وتعاودت يسر مازن النار دين المازن النار عندنا يرنان بنام الطاس لي سيتويان عندنا قارون دوله مدنيه ماشي عسكريه سي امبورطون باسكو اسمع انسعوا دوله مدنيه اسنين على مدينين لو ريسبي دي لوا اسنين على ما نسعوا دي بوفوار اللي ليكيليبر اونتر لي بوفوار ونسعوا لا سيباراسيون ريال اونتر سي بوفوار ونسيو تنسعوا دوله القانون. تلمير ثاميتر بنيوب يعطيك صحة. جمال بنيوب افوكاتو تلدينا السريد سي الجزائر يعطيك صحة. تلمير تم قرحات تعاد تستعفض شوية انك تخمك يا شقي يعني برافو تجميل تنو تم قرحات مرا ليزافوكا يدي فدن وكذا دفقنين في دين سن غادي يديس يعني ام حبساكيا ناضيك بودافو سلفاتن. انا نكمل وين دقيقه من دويلتك عبد الرحمن الدولي لا فيديو كي ناضي يا شكل تريبيونال سيدي محمد الدولي شطوح انت كناتين نحكي زيماجيني ظنك داخلين هاد نسل كرا لي سلوغونس داخل التريبيونال لكن سيدي محمد ودنو على دمنا هذه ارضنا هذه ارض جدودنا هذه ارضنا عيب عليكم يا ابن الخراب عيب عليكم عيب عليكم ولادنا بالحبس ولاد الكلاب راهم ياكلوا في الداير عيب عليكم عيب عليكم على جال الرايه الامازيغيه وين نروح نعيشوا ربحتوا غير وين نروح نعيشوا وين شفتوا الخرطه سي بروفوكاسيون عندنا نروح نعيش وكذا مساين خالد تزغارث قاعد يحضرنا كساخني ناضي يا شقي هكا ان شاء الله تسروا على خير تمسا تاكي مسيحيت نحمم نكشم كم جامع مسال رياكسيون في لي زما جاكي وكنكشم les étudiants pour se dire هذا ويجي sa carte gagnante de séparatisme le régionalisme pour lui il s'attache à cette carte donc ils arabes que le peuple a déjoué cette manœuvre par rapport à l'emblème mais il l'a renforcé avec les otages donc soit on s'incline par rapport à notre identité qui veulent étouffer, par rapport à nos jeunes qui sont emprisonnés. Donc c'est sur double plan. Et en plus, une seule région, il y a les otages. Donc le peuple, moi je vais dire, il faut avoir de la patience, il faut se voir, il faut continuer le combat et avec détermination bien sûr, mais pacifiquement. Parce qu'il tente par tous les moyens, et surtout dans le but de décréter peut-être un état de siège. Le peuple, je pense qu'il a tout compris. Nos otages, ils vont être libérés. C'est nos héros qui sont dans les prisons. Les juges ils n'ont aucune la dignité déjà ils ont assisté déjà à l'institution juridique le pouvoir exécutif et encore professionnellement aussi ils étaient humiliés en giflant une femme. Franchement, c'est quelque chose qui n'a jamais eu lieu dans le monde entier. Voilà, c'est un étudiant, c'est même pas si le goût du frère, mais c'est Bouteflika met ou khalla 5 بنات ceux qui ont mis rachras ou madek four. Alors, c'est important. Bouteflika met ou khalla 5 بنات وكانك شمالي زي ليك شويه كاع لا ماسكارا داكي بنا نخمن. خلانا 5 بنات parce que dans la culture algérienne
أخم يليرن ورجز أخم شوية كان. تلاوين شوية كان. ça veut dire que ضخم يهزوثن ضخم qui est ويسحرها. sensible ولا شوان أي حرف في الأسغاس il y a des femmes isolées il y a des femmes واحد mais quand même dans notre culture donc ça renvoie à ça. D'une autre lecture politique, le pouvoir il est en faillite. ويصير هذا الشيء يمد ناس يخدمون فايت ذي السياسه ولا ذي الاقتصاد ولا ذي الاجتماع même ذي الاخلاق donc il a c'est un pouvoir qui a vraiment accumulé de l'échec de politique économique et même civique. Ça fait pour se maintenir البوفوار يطف كومام يطف وي، خاطر انا كنظن الهاي صح مي ونام دي سي البوفوار يطف ويفكد يفيدروت سي لي سي كونديدا ياكيني ياخذ من ذنو السنه كيما من كومبا الكتورال اون برانسيب وقيلا تبدون دارنا كيت اتي ساعه كنت كي كنت خاطر وساكي مزيان الشهر سوا كان ميم سي البوفوار سي ان مادن على ستوديون فوند الولوف مي oui. Alors, il faut passer à toutes les actions. Il y aura une marque de vendredi qui fait la rousse. Oui. Alors, si on parle du pouvoir, le pouvoir militaire, oui, c'est le seul pouvoir qu'il y a. Mais la colonne vertébrale, elle ne fonctionne pas comme il se doit. لكن دقار القانون العالمي الدولي لكن دقار القانون على ريغور certaines lois أدنيني même الدولة ولاش الدولة il a un pouvoir militaire et basta il y a rien du tout ويا الباقي النظام كله il est illégitime donc pour se maintenir Gaïd Saleh bon il veut aller jusqu'au bout donc c'est la politique qui se la politique ils sont en faillite donc ils souffrent des élections au détriment de la volonté populaire. Oui, il veut contrarier oui parce qu'il a le pouvoir. Oui, le peuple il rejette catégoriquement les élections, mais lui il les impose. Donc on assiste à deux pouvoirs, un pouvoir, le pouvoir du peuple il rejette, le pouvoir militaire il y tient, mais le pouvoir militaire sa faillite c'est flagrant. Donc il sert le badil, il sert une politique, il sert une vision pour vraiment l'avenir. D'ailleurs ça, il y a des candidats. Les candidats ils souffrent c'est le bouteflيقisme. Donc c'est les وقاعد يلاند الصف البوتفليقه وقاعد يرفضن الكادر نينوس وقاعد يقول لنا باللي غادي كملنا البروجي بوتفليقه alors que ouais تبون il a même juré الناس voilà donc justement تبون حمامه الناس دارها شورتين يقولوا عني الدوله الناس جيني مويا اثني دارها وما لقيت خدمه كني انترفيو ان شين دو تي في وي حتى يمقعد يزراني ذا اللي راح اثني ديالها عيني جا روحن دابور ils étaient dans le pouvoir. Si la justice est convoquée, il est dans un état de droit, oui, il doit expliquer ce qu'il avance, il doit l'expliquer quand il a vraiment une justice. Voilà. Mais après, nous connaissons comme citoyens, déjà pourquoi tu ne les as pas empêchés? العصابه اللي ويتي يرزع باسكو لا العصابه النظام الا القضاه يخدم بلاصتهم دونك سي توت ان كلان مسفهم من بوغيرسن ويس دافع فاكي مي كيستيون دو بوليتيك ils n'ont pas de vision politique ils n'ont pas de projet sans le projet بوتفليقه يفكت ارساسيف وصاد شو ديقيمن ils sont en faillite فانا نستخدمين تسانسترومونتاليزين لا بوفرتي تروحون باش داوين تساعن لي فواس 200,000 avec un repas franchement وين يروحن un candidat au présidentiel avait vers des pauvres malheureux dans des zones défavorisées avec quelques sous, avec quelques dinars, il y a un repas. Est-ce que ce candidat va vraiment gérer un pays comme l'Algérie comme l'Algérie? Alors, الوساقي مزيان الشهر كان
سيكل ستوديو فون 338 يعاوم يغاشي خاصهم هذاك فور تصيدي فون افيك دي سلوغون بوتفليقه ما تخلي 5 بنات سيت اون الوزيون لي 5 كونديدا كي تورا كي تصور الشيء اللي مازال الشهر كان تصيدي قبل لي كونديسيون مخالفه اسمها لو 4 جويي الشعب يصيفط واحد شهرين افون في كلتا كي انثدو دوسمون كدي لي تفرانين كي 12 ديال الوقت ديال الشعب فري سيت يوغيتت ملي دار الكود فورسي كي غادي يخدم القايد نتاع البوفوار اون بلاص غادينا باللي خمسه لي كونديدا ولاش ونزمير انا نفر باللي لي 5 كونديدا هاكيا سي دي كونديدا دو سيستيم يقلان ذراو لي سيستيم افون يغوغاند لي سيستيم اوجوردي باسكو خاطر نزرب باللي تبون قسمي ديوي الا داخل السيستيم يا دوالي والي ابري يا مينيستر بوينات لابيتا يا بريمي مينيستر دونك يا داكيني الا داخل السيستيم وكيف بنفليس الا جوج مازال اللي تراوالني سي غير الجوج comme par hasard, le système forme 6 enfants, et 6 enfants, pareil, il y a des postes de responsabilité importants. Dès un chien. ويض انا عبد العزيز انا بلايد الا وث السينار بلي 11 سنين بالديبيتي اللي فلا ابري كريد انا لا ديريفي سو بارتي نظن انا المستقبل زعما باسكو لافينير كاين بور موا بو غيني ديريير سي فيني بور دونك يون اللي فلا 10 سنين اللي فلا نبرا دي ميم دي تروي ثمور ثمت ما كاين برا دي ميم مشات في دي ثمور اين Bengrina, il a député l'MSP qui était un sous-traitant entre 2002 et 2007. يخدم لا سوتريتون سميه باسكو لي ام اس بي عنوان زراره بلي لا بنكرينا في كذا بروغرام اللي يونو جوج جالات نعاون يا دا مينيستر دو توريزم يا دا داخل الكونساي ناسيونال de transition tu imagines désigné par les généraux de la honte les نزار ياكل يقتين ياكل الجزائر ذاك تيديزينين دونك عزدين دونك عزدين ميو بيان يروح داخل بارتي يديون الشياغ يديون الشياغ من الRND دونك و فرانشمون يا دي سكرتير ديتا الكومير يا دي ديبيتي entre 97 2002 الRND اسكو ذي خمسه قد نفذار نفكد كرا كان لي زيليمونز مي غاد نروح دون لي ديتاي باسكو ليميسيون تتفارينا اتاس دونك يا هذا كاع إما داروا السيستم دونك لو شونجمون دون لا كونتينيتي نكونين ند خاطر اش كان واحد الدرع طهر ان كود فورسينغ ثورا بيسك الشعب غادي يتفا الساكي فوت الجماعه غادي يفا يوغي خاصو مثلا يشطح الكيشه دي تشوي شويه باسكو فاتت كاع الولايات فاتت كريم زداون زاري بوثنيا دابور اسك ثورا ان يحوق فالا ان كود فورسينغ ثيفرانين الدرع لو ان تي في زعما سناد فيلمي يغاشي خمر لاشينا فوتين بوكو دو سيناريو الطهر يتزوارن كيني فغير كانت كوريجي غير باسكو en politique il faut utiliser les termes c'est important d'utiliser les termes qu'il faut il ne s'agit pas du boycott c'est un rejet des élections et le rejet doit être actif c'est-à-dire un rejet actif c'est-à-dire ماشي انا رجتي غنقيم كخا نطس un rejet actif يتفكر les actions par exemple en France on doit recenser les centres de vote. On doit s'organiser le jour J. عندما لا مرة مش عارف فرنسا من دي كندا كسنين يغوث مثلا دي كندا خمن لا ميم شوز زاد رسونسينا لي سونتر دو فوت دي امريكان كيف اون فوا نزرع عندي فغانا خمن خاطر ابارامون دي فرنسا دي اونتر لو 5 et lui تعرف رخمنا هنا لا ماسكاراد غينيا الكتورال دونك عندنا رسونسي انوايا لي ديسپونيبيليتي دي زان دي زوتر اي شاك جور ذي لي جور غينيا يلاق تزدايرين موبيليزين وضروا حنا لي سونتر دو فوتنيا اسنين بلي ونقبل راه يفط يا غينيا بركان الماسكاراد الكتورال اور دو كيستيون تعدي et nous allons réfléchir parce que nous les collectifs qui دي باري ودي غنتسلامه لي كوليكتيف يلان ديال الجوايه النظام ياك دي تمورا النظام ياك ديال الجزائر هذا مسفهم من ديغان هذا خمن دي زاكسيون دوفون لي سونتر دو فوت الولايات كيرابوين
راهي يروحن راهي تراين انا لا ريفوليسيون باسكو واكينيا الخدع واكين خير اللاعب ذا يقفينا ذي روح حساس اين هذه تسكيا ذي تفرانينا كينيا الفطي ذي تفرانينا كين وكلاخ ذي تفرانينا كينيا ودن تواري خير الجزائر نكونيا ثورة زاد ما كنسالي moyen de communication il sera filmé pour l'histoire ودي قيم داخل l'histoire بلي يخدع ادي قيم داخل l'histoire بلي يخدع فوالا خاطر ثورة زمر مالا تفيرين فوكات الشراب وين راه يروح لي زيليكسيون يا غينيا يا قد يزرب باللي لا فوتو يسات سيركيلي ديال لي ريزو سوسيو وين كيغاشي وشراب وين راه يروح نزرع باللي اما يوكر يدسن اما يخدع يدسن اما يساعد الدوسي دي بركانن دونك ذواقيا ينزبر كان الدنيا في عباد راه يروحنا تسكين ديال المسكره ديال الكتورال او مومون او اين لي جنات ندي يحفوس 10 مليون جزائريين يدي تفغن شاك الجمعه شاك تياثا شاك يحد دونيتي مره دونك ونقبل لا اين نكونيا ادنيني غاسو يما وسوي غير تخمن لا فيولونس ولكن لي مويان كي يزمرم يزمر ما تخمم باش تمبيشي بور رجدي انا اكتيفمون لي زيليكسيون هاكيا اون دوا لي زيتيليزي سي بالك كاين غاشي استنضروا البوطين يسحب لي كاشيري ديفانو مايناكيا يمكن يحسب تفاض 10 الولايات يضل تفاض مستغانم بون دي مسعوق على كل حال تكميش مي كوميم ولكن كاين تكسا يحكم البوطين ولكن ديسيك دي ريبوند دقيقه نكونين ند باللي دا شعبي وين دي ريبوند باش تروح ذا الفوت لقت لي كونديسيون اي لي كونديسيون اكيني ياخن باش تروح ذا الفوت ياقات هذا تي بريس انديبوندونت une presse capable de dire qui capable de dire تسقسين لي كونديدا كنسنا عجب هذين لي كونديدا خملينا ند باللي باش تحضر لي زيليكسيون يقت لي كونديسيون يقد هي لا جوستيس انديبوندونت يقد هي غينا كونستيتيسيون دينيه دو سون نون يقد دونك لي كونديسيون غينيا مره يقد اما رايز دايرين زمرنا تسكن دي زيليكسيون ماشي تاعقوشي قايت صراحه الشعبي تيبغى الشعبي تيبغى ما ينقي الشعبي كيبغى لي زيليكسيون هناك ويكيني العصابه يبغى تسابوتي البروسيس الكتروني هناك كل شغالين غير الثير هما كي لا ريفي تجيش نادي هناك كل شغالين غير الثير ولكن بروشينين قايت صلاح ما زيت تاشي داخل ليتا ماجور ياكد المراديه دايزر اش يقدر لو بوبل مليون دي تشفغن يدرغي وريزار يعوزك يدرغي وديش لي سلوغون يسي قارن بالديجاج وريزار وين 3 مليون اللي قايد جوستومون هناك السلوغون كي الدوله مادام هناك سي ان سلوغون العصابه هناك وارجين فانا دقيق تاع داو ديال الجيش وكل الشعب ثورة زاد يمكن انت دي لا لوجيكينس دي لا لوجيكينس هناك كلشي ديك السلوغون الشراب وين راه يفغن وين تي لا لوجيك نيان يكتوينا روس كريلف ودافو امصفات ليتا ماجور وياش محسوب نثنا خاطر نومن سان في سوره تدا من ديدري من تشدما تاكورن خدعن خدمن تخنا ناسين presque 300 000 morts. Donc ils ont l'habitude de considérer le peuple où existait. Donc ils sont contre on doit accompagner la base sociale du régime. Et la base sociale du régime, ذوي ذاك تاكلن ذوي ذاك خدام ذوي ذاك نكسان لي بريفيلاج ذوي ذاك يكتون لي بوست ذوي ذاك شاطر وكي ديك فانا يكسان لي بوست فيكتيف انا ديال لي طرونجي وخدمنا راه ميم با داخل وكي دي فانا كدي سطي في قسنطينه جلفه وثنيان ويغينيا خاطر وياخذ لا تياوين راني مشطوحين وثنيان سكن زاجيريا سكن باللي فاتت وثنيان ولا لا طاح اكسي تحكوا غاتلايت لا بونكارت انا بوينتي ديال كاز انك تياوين بغات تضبط بوينتي ديال كاز اخر سكن ديم غارم بوين ديم بونكارت بلي لي زيتيديون يسون بور لا لا طاروكي وثنيان سيدي زاجيريا هذه فرانيين نو سيدي لا باس سوسيال لا ريجيم كاع يسعى ويدي تيقدش ويدي يقدش يا عباد كينيا سان لي بريفيلي سمح لي كويس ديك الليل لا بليبار ديك المساكين ديك الليل بيان سور كانت تسكني منسن ولكن يو كانت تضيض دفير يا عباد كيسان لي بريفيلاج راونسن بتاتر باش هذا ريكريتينا راونسن خاطر
سي سا لا ديفيرونس. لا نريد يتناغنا في الجزائر خاطر حمين تمورت، لا نريد يتناغنا في يمن إسا فوالا نكريتورا الساكينيا نبوض نربح لو كومبا يا غينيا بور لانتيري كومان. لانتيري كومان باسكو سي سا لو كومبا يكتديرن يكتغيمان ما راه تناغض في تمورت، ما راه تناغض في لانتيري كومان، ما راه تناغض إوا كنا تبد تمورت في ظانيس ماشي باش تبدن سين يا عباد هذا السفرين انا 95% بينات لي زالجيريان. لا كونستيتيون يديه مع الوقت ضروري لا كونستيتيون علي بفليس الا كاينش في الخما بتي مارياج كي تدينا لكن في ديرون تاع لي دير لا كونستيتيون اي لا ترانزيسيون وكاين هنا غير بروغرامي وقال اسمع نند اللي كان خما جو في ديري دون لي دو زيديا نند باللي نبلا لا ترانزيسيون خاطر ذا فيت سي سا لا ديفيرونس باسكو يو كان نخدم لا كونستيتيسيون اكتويل ونخدم سوا ولا فلان ولا ليك فيريفيز لا كونستيتيسيون اسمح لي يو كان نخدم خاطر البروبليم اللي لا ستادير نو ثانيه ذي خداعن بنفليس اون 2001 انا تبت نيغاشيون دي انتقال الساكهني سي دي سونتين دو بيرسون داخل اون بريزون يسار الكوراج كديني بلي شوف تسني دوك في التسكيع يو كان يسار ثير روكزا يو كان يسار النيف يو كان يسار قد ثير روكزا يا هذا قرصان لا ثير روكزا لا ريان دي تو يا هذا كي سي دي زوبورتونيست بنفليس ديفوني جوج à l'âge de 24 ans مازال دي فكر لا ليسونسينيس يوغا ديريكت ديال الجوج يا كي ديفوندي يا بدا غينيا يا بدا غينيا la mangeoire. La mangeoire à la démocratie, les militants et à la mangeoire, les siens. Et la mangeoire, تسجل la démocratie نسنونيا. Une fois رانا يرقى الرئيس داخل المداوات. والله ما سال شو الحل سوقنا ديال الباب. دونك شو الحل؟ ويزمير لا تاز دارها بوليتيكمون تاك دارها بوليتيكمون ديجا في كايدا في لا بيرسوناليتي اللي هذا غينيا اي دارها بوليتيكمون. C'est la constitution actuelle. La constitution actuelle qui explique que les pouvoirs du président. Il a qui se marre de comment si les juges à Guinée خداعن les juges à Guinée يقرانا les jeunes داخل الحبس les juges à Guinée كيبنا عرونس et le peuple. زمرض تمنض بلاد عدد دي زيليكسيون ترونسبارونت دونك انا دايا في دننا نكوني نبغى عاود ذكزار باش كنا تعاود ذكزار ماشي ذا القمه خاطر ماذا القم يبان بلا نروح روين نديري يبان بلي دير الزريعه راد يغاين دونك باش نوغاي روين يصحن il faut une période de transition هذا روح لي جوج غينيو كلاخ اضروح لي ريكتير نيتسلوسيين اللي شاف الدائره اللي والي واقياك لو سيستيم اكيد واقوك لي سيستيم يستخدم باش يخدم لا كوريبسيون باش كني هذا pour corrompre les gens, pour acheter les gens, les voix, pour organiser le trucage des élections. Donc, on connaît. Mais, au coup, tu vois que c'est un recoin, on se met là, on a des élections libres. Donc, il faut que nous ayons les bases, et les bases, bien une période de transition. Alors, d'abord pour pour les élections, les 4 candidats, c'est des candidats du système connus dans la corruption, connus dans plein d'actions. Donc, une élection qui commence par l'instrumentalisation des pauvres malheureux ou d'instrumentaliser le plus grave, d'instrumentaliser la pauvreté pour avoir une minorité pour dire voilà une minorité à y voter. Alors que s'ils avaient une base populaire, une légitimité du peuple, ils auraient pu déjà commencer des campagnes électorales dans des endroits, dans des stades rassemblés des milliers de personnes. Donc, déjà, théoriquement comme ça, on dit que les élections n'auront jamais lieu. Politiquement, face à un peuple déterminé qui les rejette en bloc, il n'y aura pas d'élection. Parce que la classe qui vote, tout l'électorat, elle est dehors. Donc on ne peut pas aller aux élections. Donc ils sont en train de faire un rêve en plein jour, d'aller aux élections. Moi je pense qu'il y aura un événement
avant la fin avant l'arrivée du 12, je pense qu'il y aura, on va dire, un retour à la sagesse. Un retour à la Voilà du la sagesse. Pourquoi pas? Parce que, oui, Gaïd, je ne parle pas de Gaïd, Gaïd il est déterminé, mais on ne sait jamais. Parce qu'il va jusqu'à la dernière semaine. Déjà, il doit commencer déjà à voir maintenant. Est-ce que ces candidats, déjà, est-ce que vraiment ils sont dans la norme d'élection qui font honneur même à l'intérieur du pays et à l'étranger? Ben non. C'est des candidats fantoches qui instrumentalisent. Mais il le dit comme ça. Franchement, il y a un peuple déterminé, le pouvoir est déterminé, mais je pense que la voie de la sagesse, on doit converger, peuple et pouvoir, vers une voie de sagesse et voir comment sortir ce pays vers ce que le peuple demande. La souveraineté, c'est au peuple. Le peuple, il réclame, il clame une transition, un changement démocratique de tout le système. Donc, eux, ils ont fait faillite. Ils n'ont pas de candidat crédible. Ils n'ont pas de politique crédible. Donc, ils n'ont qu'à se plier vers ce peuple une amnistie générale. كي نبغى كان اسنيني غيزدارين تزدارين ناس الحد خاطر نكوني ما نخدم انا تيان راسهم بالمون دي ريبوبليك دونك يقدروا حمس القوه يوكن نخمت اونسومبل سور اون استراتيجي انا بإسانا نحبس انا لي زيليكسيون كي دو لا تنمير تاع سي سيرير تنمير تمسي حياه الحمامه يعطيكم الصحه تنمير في مس فضيله مسوسيه تنمير في مس المتر جمال بنيوب يعطيكم الصحه كلهم تيكونوا ياكا اكن هذا الناي لاصل يسترهب ونو نسعى لاصل وكي كان زمراد نيني غفي وين نحشمن خاصو مثلا موداكي ما تشينسن موداكي ني جزائريين ني حرورا وبلا شك تاكل ولاكي ادن جورني جزائريين بلا شك تصوض ثايا بلا شك تصوض يسوينس ذاكن ذا جزائريين هذه جزائريين اربح عندي ثقرا اكا تاكل ولا اكا ذا جزائريين يديفوني وكذا يكس الحفاقيه هذه يا رزاش اسالويا كيا شي كويا ديالين فلاس ايميل جزائر استقل 62 ماشا مالوريزمون الشعب واش تقل بقاو على